Боз як иқдоми наврӯзӣ аз мағозаи молҳои техникӣ беҳтарин. Анакнун шумо метавонед бо шиносномаи миллӣ, ИНН ва корти салом тамоми таҷҳизотҳои техникиро ба монанди мошинаҳои ҷӯмшӯӣ, телевизорҳои плазмавӣ, чангкашак, тафдон, яхдон, кондиционер аз брендҳои ҷаҳонӣ танҳо аз мағозаи беҳтарин бо кафолати 3 сола дастрас намоед. Бар замин ин, агар шумо якчанд техникаро харидорӣ намоед, тӯҳфаи идона насиби шумост. Наврӯзи оламафрӯзро бо мағозаи молҳои техникии беҳтарин пешвоз мегирем. Суроға, шаҳри Хуҷанд, кӯчаи Озодӣ, паҳлӯи филологияи тоҷик. Телефон барои тамос 92-730-77-70 ва 92-779-90-60. Мағозаи молҳои техникии беҳтарин. Беҳтаринҳо инҷост. Бинандагони арҷуманд, салом. Барномаи криминалии милиция ҳоми ҷомеаро бо муҳимтарин хабару гузоришҳои ҷинояти манзуратон менамоем. Дар студия бо шумо Омина Табарова. Дар барномаҳои қаблӣ оид ба мардумфиребии сеҳргарону фолбинон борҳо гузоришҳои телевизионӣ омода намуда, пешниҳоди тамошобинон гардонида будем. Вале ҳанӯз ҳам бархе шаҳрвандони содаву зудбовар ба доми чунин маккорон афтода, баъди дучори фиреб гардидан ба мақомоти милиция муроҷиат менамоянд. Дар натиҷаи доир намудани корҳои оперативӣ ҷустуҷӯӣ аз ҷониби кормандони шуъбаи вазорати корҳои дохилӣ дар ноҳияи Тоҷикобод, шаҳрванд Гулонов Давлатхуҷа Ҷононович соли таваллудаш 1959 истиқоматкунандаи деҳаи қалъаи лаби оби ноҳияи мазкур, ки ба сеҳру ҷоду ва фолбинӣ машғул буд, боздошт гардид. Ном бурда бар ивази фолбинӣ ва сеҳру ҷоду аз корафтодагон маблағи пулӣ, чорвои хурд аз қабили бузу гусфанд ва ашёҳои арзишнокро талаб намуда ба даст овардааст. Маврид ба зикр аст, ки Гулонов Давлатхуҷа маълумоти динӣ ва ҷамъиятӣ надошта, барои боварии шаҳрвандонро ба даст овардан аз ҳар гуна китобҳои бо хати форсӣ ва арабӣ навишташуда истифода менамояд, ки худ онҳоро маънидод карда наметавонад. Оиди ин ҳодиса протоколи ҳуқуқвайронкунии маъмурӣ бо моддаи 482 кодекси ҳуқуқвайронкунии маъмурии Ҷумҳурии Тоҷикистон тартиб дода шуда, номбурда ҷаримабандӣ карда шуд. Чунин як далел ба сеҳру ҷоду машғул гардидани як нафар занро кормандони шуъбаи вазорати корҳои дохилӣ дар ноҳияи Восе низ ошкор намуданд. Шаҳрванд Гулмирзоева Одинисо соли таваллудаш 1968 истиқоматкунандаи деҳаи Селбури ноҳияи мазкур муддати чанд сол мешавад, ки дар манзил истиқоматиаш мизош қабул кардаву гӯё барои сеҳру ҷоду мушкили онҳоро ҳал мекардааст. Ҳангоми аз назаргузаронии манзили зисти ҳуқуқвайронкунанда як миқдор маҳсулотҳои хӯрокворӣ, ки ӯ аз онҳо истифода мебурд, дарёфт гардид. Айни ҳол нисбати шаҳрванд Гулмирзоева Одинисо протоколи ҳуқуқвайронкунӣ тартиб дода шуда, барои чораҷӯӣ ба суд ирсол карда шудааст. Аз ҷониби кормандони шуъбаи раёсати экологӣ ва сайёҳии вазорати корҳои дохилӣ дар шаҳри Душанбе зимни хизматбарӣ як қатор қонуншиканӣ аз ҷониби ронандагони воситаҳои нақлиёти боркаш ошкор гардид. Як самти фаъолияти раёсати экологӣ ва сайёҳии вазорати корҳои дохилӣ барои амнияти муҳити зист нигаронида шуда, дар ин самт аз ҷониби онҳо мунтазам чорабиниҳои мақсаднок доир карда мешавад. Ҳадаф аз баргузории ин чорабиниҳо пеш аз ҳама ҳифзи муҳити зист, таъмини амнияти экологӣ ва пешгири вайроншавии табиат мебошад. Кормандони шуъбаи раёсати экологӣ ва сайёҳии вазорати корҳои дохилӣ дар шаҳри Душанбе дар якҷоягӣ бо кормандони раёсати кумитаи ҳифзи муҳити зисти шаҳри Душанбе рӯзи гузашта дар ҳудуди пойтахт чорабинии санҷишӣ доӣ намуданд. Дар натиҷа далелҳои зиёди қоидавайронкунии ронандагони воситаҳои нақлиёт аз қабили бо воситаи нақлиёти ифлос вориди шаҳр гардидан, аз ҷониби ронандагони воситаҳои нақлиёти боркаш бе болопӯш кашонидани масъолаи сохтмонӣ ва дигар қонуншиканиҳо дар ин самт ошкор гардид. Илова бар ин, кормандони ин ниҳод бо истифода аз даст гоҳи махсус дараҷаи зарарнокии дуди ихроҷшавандаи воситаҳои нақлиётро санҷида, нисбати ронандагони воситаи нақлиёте, ки автомашинашон газҳои зарарнок ихроҷ менамоянд, протоколҳои маъмурӣ тартиб доданд. Мавриди зикр аст, ки чунин чорабиниҳои мақсаднок баҳри ҳифзи муҳити зист ба роҳ монда шуданд, то дар оянда пеши роҳи чунин қонуншиканиҳо гирифта шавад.
پیوسته از جانب کارمندان میلیتیا در نقطه های بازی های کامپیوتری چورابین های مقصدناک دایر کرده شده. جوانان و نابالغانی که در نیمه شب آنجا اشتراک دارند و با بازی های ضرورآور مشغولند، کارهای فهماندهی و نسبت والدین آنها پروتکل ترتیب داده می شود. متاسفانه باز هم یافت می شود پدر و مادرانی که به چنین بی‌مسئولیتی راه می دهند. گزارش همکارمان در این خصوص. هرچند از جانب کارمندان مقامات میلیتیا جهت پیشگیری ورودشوی جوانان و نابالغان به مرکزهای کامپیوتری و مشغول شدن به بازی‌های خاراکتری زورآوری داشته چورابین‌های مقصدناک گذرانده شود، هم هنوز بعضی از نابالغان و جوانان ضرری مشغول شوی به این بازی‌ها را خوب درک نکردند. این است که چنان در رفت عملیات نوبتی آشکار شد، نابالغان در نیمه شبی در مرکزهای کامپیوتری مشغول بازی‌اند. واقعا حالت مذکور نگران کننده و تشویش آور است، زیرا این جوانان نابالغان عمر پرقیمت خود را به عملهای بی‌ارزش و ضرر‌آور سپری میکنند. در رفت عملیات نوبتی که از جانب کارمندان میلیتیای پایتخت گذرانده شد، معین گردید که بر زمی جوانان نابالغان نیز به مرکزهای کامپیوتری رفته به چنین بازی‌های خراب کننده عصب و تبلیغ کننده زورآوری مشغولند. از جمله زمینی عملیات مذکور در مرکز کامپیوتری لورد واقع در کوچه احمد دانش نوحه شومنصور حضور 4 نفر نابالغ معین کرده شده، جهت چاره‌جویی به مقامات میلیتیا دسترس کرده شدند. وابسته به این، کارمندان میلیتیا با نورسان و جوانان کارهای پرافلاکتیکی و فهماندهی گذرانده، نسبت والدین 4 نفر نابالغ برای ویران نمودن طلبات قانونگذاری جهت نظارت و تعلیم و تربیت فرزند طبق طلبات ماده 90 کدکس ویرانکنی ماموری جمهوری تاجیکستان پروتکل ماموری ترتیب داده شدند. سهم مرکزی افتوماتیکنونی اداره نقلیات و ترتیبات جمعیتی یا خود شهر بخطری ریاست بازرسی دولتی افتومبیلی وزارت کارهای داخلی در تامین ترتیبات جمعیتی و بخطری شراکچونی حرکت در راه خیلی نظررس است. تحلیل ها نشان می دهند که با آغاز فعالیت شهر بخطر، قویده ویران کنی در سمت حرکت در راه و ویران نمودن ترتیبات جمعیتی بیشتر به نظر می رسید. بعدی با فعالیت شروع نمودن این مرکز چونین قویده ویران کنی ها کم گردیده، سری وقت پیشگیری کرده می شوند. مشاهده می گردد که روز تا روز پایتخت جمهوری تاجیکستان شهر دوشنبه با بنیاد بناهای استقامتی بلنداشیانه، مرکز و باغهای استراحتی فراغتی، استکده ها، راه های چند قبطه سطح بین المللی کلن سیمای خود را دیگرگون کرده استاد است. تمامی راه را و گلگشت های پایتخت کشور شبانگه نورستان است. واقعا هم شهر دوشنبه با خیابان های سبز و گلستانش، رنگ و رنگی صدبرگ و لاله هایش گلشن است که چشم و دل هر بیننده را مفتون می سازد. سیروگشت ساکنان، مهمانان و سیاهان خارجی حتی شبانگه دلیلیان است که شهر دوشنبه شهر آرزو، شهر آرامش قلب، شهر گل و باغها، معطر و زیبا، آراسته و پاک، شهر صلح و همدلی و یکی از آسایشته ترین پایتخت های دولت های عالم است. با دستگیری و توجه همیشگی اساسگذاری صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امام علی رحمان و رئیس شهر دوشنبه محترم رستم امام علی، سمت های گوناگون مقامات اجرای حاکمیت دولتی شهر رشد یافته، همه گونه شکل های خدمت رسانی به معیارهای جهانی موافق است. اعتراف و جایزه دار گردیدن شهر دوشنبه همچون پایتخت فرهنگ و صلح امترین و مرکز سیاسی اعلان گردیدن آن از تحلیل نظرسنجی سیاهان و مهمانان و توجه خاصه تشکیلات و سازمان های با نفوذ سیاره گواهی می دهد که این البته باعث افتخار هر کدام ما تاجیکستانیان است. آبادی، تازگی محیط، رشد کردن همه سمت های شهرداری، تأمین ترتیبات جمعیت، بخطر و آرام بودن پایتخت پیش از همه از معرفت مدنی، حقوقی، سیاسی و شهرنشینی ساکنان وابستگی دارد. علاوه بر این، آرام و آسایشته بودن روزگار ساکنان شهر دوشنبه دلیل فعالیت با صفت مقامات حفظ حقوق و قدرتی کشور است. یکی از عامل هایی که به تامین ترتیبات جمعیت، پیشگیری و آشکار کردن حقوق ویرانکنی، جنایت و بخطری حرکت واسطه نقلیات در شهر دوشنبه مساعدت میکند، این فعالیت کردن مرکز افتوماتیکنونی اداره نقلیات و ترتیبات جمعیتی یا خود شهر بخطری وزارت کارهای داخلی است. مرکز مذکور از 1 نوامبر سال 2013 به فعالیت شروع کرده، با استفاده از دستگاه های مشاهدوی، کامیره های نظارتی که در تمام کنار شهر دوشنبه
نصب گردیدند. در پیشگیری آشکار کردن کردارهای ضد جمعیت، جنایت و به تنظیم در آوردن حرکت واسطه‌های نقلیات و به کم گردیدن سطح صدمه‌ناکی در پایتخت مساعدت کرده ایستاده است. در مقایسه با سالهای پیش با فعالیت آغاز نمودن مرکز اتوماتیک‌کنونی اداره نقلیات و ترتیبات جمعیتی، حالت‌های زیاد حقوق ویران‌کنی و جنایت‌های کاتگوری‌هاشان گوناگون پیشگیری و سری وقت آشکار کرده شدند. دلیل‌های از جانب بعضی شهروندان رعایت نکردن مدنیت شهرنشینی، رفتار و مناسبت ناشایسته کردن در باغ و گلگشت‌ها، شکستن نشستگاه و ایستگاه‌ها و پرتافتن هر گونه ظرف و اشیاء‌ها در جای‌های استراحتی بی‌واسطه طریق دستگاه‌های مشاهده‌وی، نواربرداری شهری بی‌خطر ثبت گردیده، نسبت چنین نفران چاره‌های قانونی اندیشیده شده است. فرودگاه بین‌المللی، وگزل رای آهن، ایستگاه‌های برق تقسیم کنی، شبکه‌های گرمی‌دهی و آبانبارهای آب نوشاکی شهر دوشنبه، بیمارخانه‌ها، دانشگاه و دانشکده‌ها، کالج و مؤسسه‌های تعلیمی با دستگاه‌های نواربرداری نظارتی مجهز گردیده، همچون روزنه یگانه به شهر بی‌خطر پیوست گردیدند. در چهار قسمی درآمدگاه پایتخت از شمال، جنوب، غرب و شرق تجهیزات نواربرداری نصب کرده شده، درآمد و برآمد و حرکت شبانه روزی واسطه نقلیات که از ولایت، شهر و ناحیه‌های کشور به حدود شهر دوشنبه وارد می شوند نظارت کرده می شوند. جایهای جمعیتی، اطراف و داخلی مسجدها، بازار و مرکزهای سودا که جمع‌شوی شهروندان بیشتر است و صادر شدن هر گونه کردارهای تشویش‌آور احتمال دارد، طریق دستگاه‌های نواربرداری شهر بی‌خطر نظارت کرده می‌شوند. چونکه کم نبود و نیست که شهروندان حتی نمازگزاران از گم شدن چیزهای ارزشمندشان در مسجدها و از جانب خریداران در بازار و مرکزهای سودا دزدیده شدن مال و مبلغهایشان نیز شکایتها به مقامات کارهای داخلی وارد می‌گردد. مورد ذکر است که تا آغاز فعالیت شهر بی‌خطر در حدود پایتخت کشور قاعده ویران‌کنی‌ها در سمت راه و نقلیات و صادرشوی جنایت‌ها بیشتر به قید گرفته می‌شد. با خصوص اطاعت نکردن به طلبات قانونی کارمندان بازرسی دولتی اتومبیلی، رعایت نکردن به نشان و علامت های آگاه کننده حرکت در راه، به سرخی چراغک اعتبار ندادن بعضی رانندگان و حرکت را ادامه دادن، راه ندادن به پیاده گردان، مقابل حرکت راه برآمدن، پس از صادر کردن صدمه های نقلیاتی و پخش پیاده گردان فرار نمودن راننده از مکان حادثه، دزدی واسطه های نقلیات به قید گرفته می شود. اینچنین سالهای قبل جنایت اوباشی گروهی که بین خوانندگان مؤسسه های تحصیلات میانه عمومی با عاقبت های ناخوش می انجامید، تشویش های زیاد را به بار می آورد. با نصب دستگاه های مشاهدوی نواربرداری شهر بی خطر، چنین خطرها سری وقت پیشگیری و گمانبران معین و دستگیر کرده می شوند. یادرس می سازیم که نصب دستگاه های نواربرداری در جای های جمعیتی، بازار و مرکز های سودا، باغ و گلگشت و خیابان ها حقوق کنستیتوسیونی هیچ یک شهروند را محدود نمی کند، بلکه چنین تدبیر اندیشی ها برای پیشگیری هر گونه رفتار و کردارهای ناشایسته و شخصانی قصد جنایت داشته بوده، برای تامین ترتیبات جمعیت و زندگی آسایشته شهروندان عملی کرده شده است. حتی بیشتر شهروندان کسب و کار گوناگون از فوریت فعالیت با ثمر شهر بی‌خطر عبرت گرفته، با مقصد کفالت بی‌خطری در مغازه، نقطه های خدمت رسانی، شرکت و کارگاه های استحصالی خود دستگاه های نواربرداری نظارت کننده را نصب کردند. باور داریم که ساکنان مملکت با درک معرفت بلند شهروندی، شرایط و امکانیت های برایشان فراهم کرده رهبریت عالی کشور را خوب درک و قدر نموده، در استواری دولت، صلح و یکدلی و مبارزه بر ضد جنایتکاری سهمی سازگار می گذارند. امیدواریم که شهروندان، به خصوص ساکنان شهر دوشنبه، شیاری ساکن پایتخت بودن افتخار بزرگ است را همیشه احترام و طلبات و مدنیت شهرنشینی را رعایت میکنند. حجت سپاری به مرکز ملی تستی نزد پرزیدنت جمهوری تاجیکستان برای داخل شدن به مؤسسه های عالی کشور که توسط شناسنامه صورت میگیرد با مرام ادامه دارد. با مقصد سری وقت تامین نمودن ختم کنندگان مؤسسه های تعلیمی با شناسنامه شهروندی جمهوری تاجیکستان، با تشبث رهبریت وزارت کارهای داخلی، مسئولین خدمات شعبه بقیدگیری و مؤسسه های تعلیمی سفربر گردیده، ختم کنندگان را با شناسنامه تامین نموده ایستادند. همکارانمون در این خصوص گزارش آماده نمودند.
با مقصد خدمت رسانی با صفت با اهالی و سری وقت قانع کردن طلبات شهروندان برای گرفتن حجت اساسی تصدیق کننده شخصیت و شهروندی شناسنامه با سپارش رهبریت وزارت کارهای داخلی کارمندان خدمات شناسنامه‌ای به قیدگیری وزارت کارهای داخلی در شهر و ناحیه‌های کشور در برابر فراهم آوردن شرایط مساعد خدمت رسانی مسئولین کارهای ترغیباتی را پرزور نموده ایستادند. یکی از تشبث‌های جدید که امروز با دستور رهبریت خدمات شناسنامه‌ای به قیدگیری وزارت کارهای داخلی کارمندان این نهاد در منطقه ها راه اندازی کرده ایستادند، این جهت گرفتن شناسنامه به نوبت قبول دسته جمعانه خوانندگان مؤسسه های تعلیمی و بعد تهیه شناسنامه در وضعیت تنتنوی سپردن حجت اساسی به صاحبان آن می باشد. ناظران خدمات شناسنامه‌ای به قیدگیری به مؤسسه های تعلیمی تشریف آورده با خوانندگان صنف های بالایی که به سن 16 سالگی رسیده بار اول شناسنامه می گیرند، ترتیب حجت گذاری برای صاحب شدن به شناسنامه ملی را می فهمانند. هفته روان گروهی مرکزی مطبوعات ریاست وزارت کارهای داخلی در ولایت سوق در همین گونه یک مراسم صاحب شدن خوانندگان مؤسسه تعلیمی میانه عمومی رقم 10 در ناحیه جبار رسولوف به شناسنامه شرکت ورزیدند. در نتیجه کاربری این بخش 36 نفر خوانندگان مکتب مذکور سند اساسی را که شخصیت شهروندی جمهوری تاجیکستان را تصدیق می نماید به دست گرفتند. همزمان مسئولین خدمات شناسنامه‌ای در ولایت سوق با خوانندگان گیمنازیه رقم 24 مرکز ماموری ولایت و با مؤسسین مؤسسه های تحصیلات میانه عمومی رقم 4 شهر بوستان و مؤسسه تحصیلات میانه عمومی رقم 61 ناحیه باباجان غفوروف همزمان با طالب علمان مؤسسه تحصیلات میانه عمومی رقم 14 شهر گلستان کارهای فهماندهی گزارانده وابسته به عهده‌داری هر یک شهروند جهت گرفتن شناسنامه و ماهیت این حجت اساسی معلومات داده همزمان در وضعیت تنتنایی با آنها شناسنامه شهروندی تقدیم کرده شد. مورد قید است که با تشبث رهبریت خدمات شناسنامه‌ای به قیدگیری وزارت کارهای داخلی قسمی زیادی خوانندگان صنف 11 مؤسسه های تعلیمی در شهر و ناحیه های کشور علاکه صاحب شناسنامه گشتند و همچون داوطلب هنگام حجت سپاری به مرکز ملی تستی نزد پرزیدنت جمهوری تاجیکستان که فعالیتش از 1 مارد آغاز گردید با مشکلی روبرو نمی‌شوند. این بود آن خبر و گزارش هایی که از جانب کارمندان مرکز مطبوعات وزارت کارهای داخلی آماده گردید و پیشکش شما نمودیم. خیر، تا برنامه های دیگر سربلند و خوش روز بمانید.